وحينما تنتظر تجلس على نارين، من قوة الشوق تفعل كل سعرنه، من قوة الشوق تفعل كل سعرنه. الزوجة الصالحة من صنف حور العين، أذي يحس إنها جثله من الجنة، تستاهل إنه يسميها بنص الدين، وتستحق الغلا والحب والمنة. دي اسمها يلفظه بالنون والتنوين، وينطقه صح بالادغام والغنة. هذي ترده بكل احساس ود 20، من لذة الحب ما يدري كم سنه. تهتم به تسعده وترق له وتلين، تملي عيونه دلع وتسك له جفنه. يدمن على حبها سعمد من الهروين، واذا سمع صوتها يكسر بها السهنه. ما يلتفت لو تجيله بنت صين الصين، وإن شاف لا غيرها يمسك على دقنه. دايم تراضيه لو تقضي سنين سنين، وإذا غضب منها هي تعتذر منه. وإن غاب تحفظ غيابه بينها والبين، وتصون بيته من القرنة إلى القرنة. وإذا طلبها تلبي مطلبه في حين، تقفز على العطر والمكياج للخزنة. تلبس ثياب الدلع متزينة تزيين، وتستبك له وتبدأ تقترب منه. قبل اندماج المشاعر تخلع النعلين، وفي ثياب السهر ما تلبس الزنة. بالرمسسة يغرقوا في مجمع البحرين، لا ما يصبب عرق مخلوط بالدجنة. وإذا سمر ينعش السمرة لقى زوجين، وإذا غفى طرفها نامت على حضنه. يصحى من النوم تهني لنوم العين، قد صحيت الصبح قبله جهزت بنه. وتصبحه بالرضا والعاطفة واللين، والحب والعشق من يسره ومن يمنه. وإذا خرج تطلبه يرجع لها بالحين، من بعد ما قد تدعت واشبعت بطنه. الله معك يا حبيب الروح قول آمين، وصانك الله مولى الفضل والمنة. وحينما تنتظر تجلس على نارين، من قوة الشوق تفعل كل سعرنه. وإذا رجع تلقفه بالحضن وينك وين، مالك تأخرت فانت ركنتني ركنه. اشتقت لك يا الغلا وين انت لا ذا الحين، يا غبن قلبي على فرقاك يا غبنه. ولا تكلكل ولا في جيمها والسين، ولا تقول شفت انا الموضوع به انه. وإن جاء مطفر تقدر زوجها المسكين، ما تطلبه بالطفر شرشف ولا خنه. يا هكذا وإنما معذر من الثنتين، فهمت على نفسها أو طبق السنة. يا هكذا وإنما معذر من الثنتين، فهمت على نفسها أو طبق السنة. فمهل العاصية مهله ولو شهرين، تجر حتى سنة بعدها قد فهنه. وإن ما سبر وعدها فالحر وعده دين، دق الحجر بختها لا ما تقع طحنه. يا تلقط الحب أو حبحب على السكين، وهزها هز لما تخرج الدهنة. عادي يتزوج فلا حتى من الضورين، مالك ومال النعومة واشبه الخشنة. يا حد ولا قفا يا سيف أبو حدين، والأمر ذي هو براسك ما أعذر منه، والأمر ذي هو براسك ما أعذر منه.